en 709 واش صرا بون هاي هنا قلنا في 688 كانت هناك تجاذبات وهكذا في 709 تخلص كلش دونك سوميسيون البربر c'est-à-dire العرب تمكنوا من البربر carrément il y a eu une soumission définitive de l'intérieur du pays تسمى حكمهم باسكو عليهم كانوا كاينين المنتفضين كاين جيوب كاين هكا تعمل تسمى في 688 في 709 خلص كلش دونك اون سوميسيون نهائيه نتاع البربر من طرف العرب تسمى العرب تمكنوا مليح دونك هذه هي في لو دوزيام باراغراف نروحوا دركا للتروازيام باراغراف يبدا لكم التروازيام باراغراف يقول لكم ا سيت دات كيل دات الاخرى بعد يذكروها باش ما يديرش لا ريبيتيسيون باش ما يقولش 709 قال لك سيت دات معناتها 709 دونك عندنا d'abord واش نقولوا في التروازيام باراغراف دو كوا بار لوتور il parle de la conquête de l'Espagne العرب شافوا رواحهم راحوا بعيد في شمال افريقيا الوغ طارق بن زياد اللي هو كان بربري وصاي يحط اليد في اليد مع العرب تمشى معاهم واش هو راح هو دركا قرر باش هو اللي يزحف فيغ لاسباني ودار الجيش نتاعو وراح يزحف لاسباني دونك en 709 دركا في 709 دونك راح بون il y a eu une soumission des berbères alors وراحوا شاركوا في l'administration la preuve نقول لكم طارق بن زياد عاد مع العرب وحتى هو عطاو له مهمه تسمى عاد عنده انغراد نقولوا وراح لاسبان حب يزحف فيغ لاسبان دونك هنايا في لو troisième paragraphe il y a également des dates et des événements vous allez faire la même chose on va pas faire tout le texte là c'est juste des exemples on va pas aller jusqu'au bout donc là vous allez faire la même chose relever donc là vous voyez qu'il y a des événements à chaque fois هنايا le paragraphe عطينا له un titre فيه deux dates le deuxième paragraphe عطينا له un titre فيه 4 dates le troisième paragraphe عطينا له un titre à vous de relever les dates et les événements ça va être facile maintenant je pense que vous avez compris ainsi de suite le quatrième paragraphe يهضروا على فرنسا attention à la fin الزحف حبس شكون اللي حبسو c'est bien شارل مارتل هو اللي جا ولا تغلب تسعيد على الجيوش العربية وتراجعت voilà je pense que c'est fait avec l'événement خلاص j'ai expliqué nous passons maintenant à la nominalisation علاه لازمنا نهضروا على la nominalisation transformer en arabe c'est ارجاع la phrase نرجعوها اسمية علاه parce qu'il se pourrait qu'on nous pose la question donc là comment nominaliser une phrase donc vous voyez ici les événements تاعي بكل sont des phrases nominales هم عطاوها لكم verbal انا رجعتهم nominal alors بصح pour transformer ou là pour nominaliser une phrase كاين des règles à apprendre كاين قواعد نتوما بكري ملي كنتو صغار وفي السير علموكم غير باغ اكزومبل maman prépare le gâteau ou un gâteau يقول لكم la préparation d'un gâteau par maman بصح ما على بالكمش كيفاش درنا سي با ايفيدون في ان ايفينمون ما على بالكمش كيفاش ترجعوه نومينال كاين طرق لازم تحفظوها باش دونك là on va faire la leçon carrément de la nominalisation à tout de suite